Roll camera, action. السلام علیکم، میرے یوٹیوب چینل سجاد آفیشل پر آنے کے لیے آپ کا شکریہ۔ میں آج آپ کو دکھاؤں گا اپنے علاقے کی سرم۔ اے اساں 2 ایکڑ سرم دے رہے ہاسے۔ اے ہے سرم۔ پہلے ساڳ دی شکل اختیار کیتی ہے، ولا ہݨ ساڳ کنے پھلیں دی شکل اختیار کیتی کھڑی ہے۔ ولا ہݨ اے بݨسی بج، بج بݨݨ دے بعد اے ولا ہولے ہولے سکݨ پیسی، ولا اے تیار تھیسی، ولا اے کپیسوں، ولا تھریشر تے ڳئے۔ ایں سرم دے نال سرسوں دا تیل تے کھل وی بݨدی ہے تے ٻیاں وی ڈھیر ساریاں چیزاں ایندے نال بݨدین۔ اے پیلے پھل خوشبو نال مہکے ہوئے ہن، جیڑھے خوشبو لوکاں کوں میلوں پرے کنے ݙسیندی ہے، بھلی میں اتھائیں کھڑی ہاں۔ اے ٻہوں خوبصورت نظارہ نظر آندا پئے، بالکل چنگ چنگ۔ اے نال اساں کݨک دا رہی ہاسے۔ ایں سرم کوں پرسوں سپرے ماری ہاسے، ہݨ پاݨی پلاوݨ دا وارا آیا ودے، ولا ٻئے ݙیہاڑے پاݨی پلیسوں۔ ایں کھاد ݙتی کھڑوں، اینگرو ݙتی کھڑوں، ڈی اے پی ݙتی کھڑوں، ہک ہک بوری مکس کر تے۔ ݙو سپرے پہلے ماری کھڑوں، جیندے ذریعے تاݨی تھئی کھڑی ہے۔ ایں انہاں توں تیلا چمبڑاوݨ والا، تیلا کنا بچ ڳئے۔ ایں سرم دے وچ اساں برسین ہی چھڈ ݙتی ہاسے۔ ایندے ذریعے اساں برسین نال کجھ فائدہ چا گھدے ہاسے، او ویچ چھوڑی ہاسے۔ اے والا سرم بقایا بچ ڳئے، وچوں او برسین ایندے کڈھ گھدی ہاسے وقتی۔ پچھلے سال گھٹ لوکیں سرم رہی ہے، ریٹ ہائی رہ ڳئے، لیکن ایں سال زیادہ تر لوکیں سرم رہی ہے۔ اے پھر ہݨ پتہ نہیں ریٹ they کیا بݨدے۔ جیڑھا حال سریاں دی فصل دا تھیا، او نہ تھی پووے۔ تے انہاں the rate ذری نہیں لڳیا، گھاٹے دے وچ ہن، گھاٹا ہے۔ ایندے زمین دے وچ پہلے سریاں راہیاں ہنسے، جیندے وچ ہݨ سرم راہی کھڑوں، ایندے وچ سریاں چاولیں دی کاشت کیتی ہاسے، ولا ہݨ ایندے وچ سرم سٹی کھڑوں۔ سرم۔ اے ایں سرم دی پہلی چونڈ ہے، اے ݙوجھی چونڈ ہے، اے تریجھی، اے چوتھی۔ For more videos, subscribe our channel.